الحمد لله رب العالمين، وعلى عاقبة للمتقين وجنة للمؤمنين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. سيد الثقلين، شمس المشرقين، والمغربين، جد الحسن والحسين. آ بھیݨ دی چادر حاضر ہئی۔ ونڄ پتر کوں کفن پوائے۔ او میں ڄاݨدی آں نہ پچݨ ݙیسن احسان توں بھیݨ تے لائے۔ تے کل شامی آ کے لٹ لیسن او میݙے سر توں پاک ردائے۔ آکھے اکبر کوں تیکوں کفن ݙتے تیݙے پالݨ والی ماں۔ میݙے وطن دے شریفاں، 9 محرم دا ݙینہہ لہہ ڳئے۔ آ ڳئی 10 محرم دی رات۔ بھیݨ تے بھراواں دی منگی ہوئی رات۔ جیڑھے رووݨ ٻیٹھے ہوئی، او ویلا سکینہ پیو دا دامن نپ کے آہدی ہئی، بابا ٻاہر نہ ونڄ۔ ڈھلدی رات ویلے سیداں دے ݙکھاں کوں رووݨ والے لوگو، ایں ویلے آکھیا، اجڑی دا بابا، توں مٹی تے سمیا، میں تیݙے سینے تے سماں۔ تیݙے بعد میکوں نندراں کیویں آسن، میکوں ݙسی ونڄ یتیم مٹیاں تے کیویں سمدن۔ میݙا آقا دھی دا متھا چم کے رو کے آکھیا، اڄ سم پو، رات ڈھل ڳئی ہے، نندر کر ڳئن، اڄ تاں سارے ہنی، کل کوئی نہ ہوسی۔ سینے تے سمݨ دی ہیلا کے اڄ بابے دا سینہ ہیوی، کل میݙے ٹرݨ توں بعد تیݙے در لہہ ونڄݨے۔ شمر تیکوں جھݨکاں ݙیسی، پیو دے اڳوں ہتھ ٻدھے نے۔ ہولے ہولے کھڑی آہدی ہے، کوئی فکر نہیں میکوں دراں دا بابا۔ تے پیا جیویں شمر لہیسی، او بھلا اے تاں ݙس جݙاں در لہسن میݙا چاچا کنتے۔ او ویلے عباس کتھاں ہوسی، سیدہ دے سکینہ کوئی نہ ہوسی۔ ڈھلدی رات میٹنگ ہوئی ہے، رات کوں حملہ کرو۔ ہور اٹھی کھڑا ہے، کیوں حملہ کرین؟ اے کمینہ آہدے متاں ݙینہہ کوں کہیں مسلمان دے ہتھوں ماریا ونڄ، قیامت تک شرمندہ رہسوں۔ ہور آہدے کلمے دی لڄ اتنی وی شرم نہیں وی آندا، نبی زادیاں نال ہن، محمد دیاں دھیاں نال۔ بیعت چا کرے وت تاں کجھ نہ آکھسو۔ اے کمینہ آہدے توں جو جنرل ہیں تیکوں کہیں نہیں ݙسایا، توڑا بیعت ہی کرے سر شام نیوݨ۔ تھک نہیں، تھک نہیں۔ آہدے تیݙے حکم ݙیوݨ آلے تے لعنت، تیݙے اتے لعنت۔ غریب اتھاں دیرے لائے ہوئے، اڄ توں بعد تہاݙا تے میݙا رستہ جدا ہے، میں انہاں ہی وینا جن تے حسین ہے۔ ہور آہدے میں انہاں ہی وینا جن تے میݙی امانت پئی ہے۔ عمر ابن سعد آہدے کیڑھی امانت؟ آہدے جیڑھی زہرا دھیاں کوں ݙے ڳئی ہئی۔ او رومال گھنݨ وینا جیڑھا دھیاں کوں ماء آکھ ڳئی ہئی، جݙاں مہمان آوے ایہو رومال ݙیوائے۔ اللہ بھلا کری، ٻہوں ثواب ہے غریباں کوں رووݨ دا۔ ڳل سݨو، اڄ دی رات کل دا ݙینہہ، 11 دی رات 11 دا ݙینہہ۔ اے مجلساں دے پیسے گھنݨے حرام ہے۔ فی سبیل اللہ جتھاں پڑھ سڳدے ہو نیاز حسین۔ تے میں تاں اپݨے محسن کوں سݨاوݨ آیا کھڑاں۔ اللہ دی کائنات وچ او چنڳا بندہ ہوندا جیڑھا محسن نہ بھلے۔ سݨدے ٻیٹھے ہو، ناراض تاں نہیں ہو ڳئے؟ میں 10 منٹ دی ٻئی مجلس پڑھݨی ہے، اڳاں میݙا جتھاں جتھاں وقت ہے میں اتھاں روساں۔ تھوڑا جیہا توجہ نال سݨ، بے پرواہی نال نہ سݨ۔ اپݨے آپ کوں آہدے دریا تے ونڄ، غسل کر، نجس لباس لہا، پاک لباس پا، پاکاں دے بوہے تے ونڄݨے، متاں معافی ملدی ہووے۔ غسل دے ارادے تے دریا دے کنارے تے آئے، پاݨی اچ ہتھ پائس، لہر اچوں آواز آئی اے، شرم نہیں وی آندی؟ پاݨی میݙا پینے، میݙیاں دھیاں دے ویݨ سݨنے۔ آہدے بی بی کون ہے گلے لیوݨ آلی؟ بی بی آہدی ہے میں حسین دی ݙکھے پاسے آلی ماء۔ بی بی میں وݙا مجرم ہاں۔ بی بی آہدی ہے توں جیݙا مجرم ہے، اکبر دا بابا اوہو جیݙا سخی، اوں توں وݙا کریم ہے۔ توں انوں حسین کول آ، میں دھی کول میلا بݨ کے ویندی۔ جݙاں میݙی عالیہ تیݙی سفارش چا کیتی، اللہ دی کائنات تیݙا گناہ کوئی نہ رکھ۔ سݨدے ٻیٹھے ہو؟ لباس پائس، سدھا اپݨے خیمے چ آئے۔ پتر دی ڳل سݨی ہے، آہدا ٻیٹھے، میݙا اللہ، دنیا دے جوان مارے ونڄن، شالا اکبر کوں کجھ نہ ہووے۔ جیڑھا بھیݨ نال وعدہ کر آیا، ستویں کوں تیکوں گھن ویساں، ݙاہویں دی رات ڈھل ڳئی ہے۔ قسمت اتھاں کھڑا ہے جتھاں ݙو ماء دھی ٻیٹھی۔ دھی آہدی ٻیٹھی ہے، پاݨی لبھ پیا تاں پچیساں۔ ماء آہدی ہے، ونڄیں نہ ہا، ڳنڈھڑی نہ آنیں ہا، تیݙا ونڄݨ لک سڳدا ہے۔ مال کتھاں لکاواں، پیو آسی آ مار چھڑیسی آ۔ آہدی اماں دعا منگ بابا تکھے آوے۔ میکوں تکھے مار چھوڑے، میکوں حسین دی دھی دے ویݨ نہیں جیوݨ ݙیندے۔ پیو سامݨے آئے، کیا ٻیٹھی آہدی؟ آہدی ہے مارݨے تاں مار، آہدے شریف پیو دھیاں کوں مریندے۔ آہدی اے بابا میݙا سݨے تے مارݨے۔ آہدے میں ضامن ݙینداں۔ کیڑھا ضامن؟ مدینے آلا محمد۔ آہدی اے شرم نوی آندی، مدینے آلے دا کلمہ پڑھدیں، اوندیاں دھیاں دے ویݨ سݨدیں۔ بابا حسین دی بھیݨ آہدی ٻیٹھی ہے، ہر کوئی مارے، توں میݙے بھرا کوں کجھ نہ آکھ۔ ضمانت ݙیندے تاں میݙی مرضی دی ݙے۔ کہیں دی ݙیواں؟ عباس جلالیاں آلا۔ آہدے میݙا دشمن ہے۔ آہدی اے تیݙا دشمن ہے تاں ہووے پیا، میݙا جو چاچا ہے۔ ایہو میݙا ضامن ہے، ݙس۔ آہدی اے دریا تے ونڄݨ لڳیاں، انہاں کالیاں قناتاں دے نالوں گزری۔ میݙا ونڄݨ آ، انہاں دی دائی آکھے، سردار ہور دی دھی پئی ویندی ہے، بابا میݙا ناں چوے، قنات ڈھہݨ تے آ ڳئی۔ کئی آہدی آئی مامے دی دھی والا، کئی آہدی آئی چاچے دی دھی والا۔ ہک بی بی میں چیندی آئی، او لہیندی آئی، ٻئی تاں چیندی آئی، آخر تے اتھاں گھن ڳئی ہن، ہک سیݨ مصلے تے ٻیٹھی۔ او بی بی میݙے استقبال کوں اٹھݨ لڳی ہے، میں آکھے سیݨ توں میݙا استقبال نہ کر، میں راضی ہاں۔ میکوں چائے، میݙے نال پیار کیتس، میکوں زانو تے ٻلہائے، میݙیاں چوٹیاں چمیس۔ ہور بھرا دی دھی جی آئی۔ اے ݙس میں علی دی دھی آں، تیݙے کول ڳل پچھدی۔ میں آکھے سیݨ حکم، تیݙا پیو جو جنرل ہے، جیلے گھر ول آندا ہوسی، تیݙے چاچے نال صلاح کریندا ہوسی۔ اے ݙس ڳالھیں توں معلوم تھیندے میݙا بھرا بچ پوسی۔ میں آکھے تیݙے بھرا دا ناں کیا ہے؟ میکوں آہدی آئی حسین غریب۔ میں آکھے تیݙے بھرا دے قتل دیاں منتاں منیندے، تر تر اوں بی بی ہر پردہ دار دو ݙٹھئی۔ اپݨے اپݨے خیمے لڳیاں ڳئین۔ کہیں کناں دے در لہائن، کہیں ہتھاں دے زیور چائن۔ بابا گھن آئی اینوں، بی بی چادر دی ڳنڈھڑی بݨا کے میکوں ݙتی۔ میکوں آکھیس تھوڑا جیہاں نذرانہ قبول کر، مدینے آویں آ، میں دائیاں کوں ݙاج ݙتے۔ بابا ٹر پئی آں، او بی بی میکوں دروازے تک پچاوݨ آئی۔ میں ݙٹھے میݙے سن دی شہزادی ہے، کجھ منگدی ہے تے شرم آندی ہے۔ میں آکھے شہزادی، او ٻچی میݙے ݙیکھ کے آہدی ہے جی چاچے دی دھی۔ میں آکھے کیا منگدی ہیں؟ آہدی ہے سݙایا ہئی میں، ڳالھ ہی میݙی نوی سݨی۔ میں آکھے حکم تاں کر، میکوں آہدی آئی میݙے حکم منیندیں تاں میݙے نال ذرا علیحدہ خیمے ڄل۔ بابا بی بی نال میں ٹری آں، میں ونڄ کے ݙٹھے چھوٹا جیݙا پینگھا جیہا ہویا، وچ بھرا ستا پیا۔ بھرا دے پینگھے تے عرقاں ٹیکیاں نے، آہدی اے اصغر جاڳ، دریا دے مالک دی دھی آئی کھڑی اے۔ میکوں آہدی آئی چاچے ڄائی، ہک گھٹ پاݨی دا ݙے، میݙا بھرا تس توں مرݨ آلا ہے۔ او ٻیٹھی آہدی ہم لبھ پیا تاں پچھیساں۔ اور آہدے کیوں ڳئی ہیں؟ میݙے دشمن ہن، میں تیکوں قتل کرینداں۔ پیو کوں آہدی ہے منت نہیں، توں تلوار تکھی کر، میں ضامن سݙاں۔ خیمے توں ٻاہر نکلی ہے، ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدی ہے، معصوماں دا ماشکی مدد دا ویلھا ای۔ ٻاہروں آواز آئی ہے، اللہ اکبر، حر کمبدا ہویا ٻاہر نکتے۔ تاں غازی زین توں پیا لہندے، آہدے سردار کیوں ٹر آئے؟ سید آہدے ظلم کیتے ای، تیں دھی کوں جھڑک ݙتی ہے، میݙیاں سیڑھی توں مصلے چھٹ۔ میکوں آہدی ہے عباس تکھے ونڄ، ساݙی بھتریجی پئی جھڑکیندی۔ الشيطان